ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىككى جۈملە، ئىككى كەلىمىدە مۇھاكىمە قىلايلى. بۈگۈن چىسلاغ 2021-يىل 1-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەندىشىم. مۇھاكىمە دېگەندە مۇنداق. 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى، يەنى سابىق كاتىپى، ھازىردىن ئېيتقاندا، مايك پومپېئو خىتاي ھۆكۈمىتى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى. قەتلىئام، يەنى ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىش سىياسىتىنى يولغا قويدى. ئىككى ئۇقۇم بىراقلا خىتاي كومپارتىيەسىنىڭ زىممىسىگە ئارتىلدى. بۇنى بەلگىلىدى دۆلەت ئىشلار كاتىپى، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. بۇ يەردە بىر ئىزچىللىق بار، سىياسەتتىكى ئىزچىللىق، ئۇ سىز بىلەن بىزنى قانائەتكە ئىگە قىلىدۇ ياكى سىز بىلەن بىزنى بىر ئىشەنچكە ئىگە قىلىدۇ دېسەكمۇ بولىدۇ. 1-ئاينىڭ 19-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يۇقىرىقىدەك گەپنى قىلدى. ئىنسانىيەتكە قارشى جىنايەت، قەتلىئام. ئۇيغۇرنى قەتلىئام قىلىش، دېدى. دەل شۇ كۈنى، 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ كېڭەش پالاتاسىدا ئانتونى بلىنكېن يېڭىدىن پىرېزىدېنت جو بايدېن تەرىپىدىن دۆلەت ئىشلار كاتىپلىقىغا نامزات قىلىپ تەيىنلەنگەن ئانتونى بلىنكېن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا گۇۋاھلىق بەرگەندە، مايك پومپېئو ۋاقتى سۆزلىدى، بلىنكېن بۇ تەرەپتە، مەن بۇنىڭغا ۋارىسلىق قىلىمەن. مەن بۇ سىياسەتنى ئىجرا قىلىمەن. ياكى مايك پومپېئونىڭ سۆزلىگەن سۆزى، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى شىنجاڭدا جۇڭگو كومپارتىيەسى. ئۇيغۇرلارنى قەتلىئام قىلدى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا جۇڭگو كومپارتىيەسى. ئۇ يەردە دۆلەت ئىشلار كاتىپى، سابىق دۆلەت ئىشلار كاتىپى شۇنداق قەيت قىلدى، شۇنداق تەبىر بەردى. بۇ يەردە يېڭى تەيىنلەنگەن دۆلەت ئىشلار كاتىپى بۇنى تاپشۇرۇپ ئالدى، ۋەتەنداش. بۇ سىياسەتتە تاپشۇرۇپ ئالدى. ئاشكارا ئىپادە بىلدۈردى. مەسىلەن، شىنجاڭغا قاراتقان، ئۇيغۇرلارغا قاراتقان قەتلىئام ئىنسانىيەتكە قارشى جىنايەت. بىز يېڭى ھۆكۈمەت بۇ سىياسەتنى داۋاملاشتۇرىمىز ۋە داۋاملىق سۈرۈشتە قىلىمىز، دېدى. مانا بۇ ۋەزىيەت. ئەمدى سىز ئىككى كۈندىن بېرى تەيۋەندىكى ئايروپىلان ئۇ بۇ. ھازىر كۆرۈپ ئۆتتۇق. مۇشۇلارغا سېلىشتۇرغان ۋاقىتتا شەرق تەرەپتە تەيۋەن، غەرب تەرەپتە مۇستەملىكە ئۇيغۇرىستان، ۋەتەنداش. سىز شۇنداق پەرەز قىلىپ بېقىڭ، تۈنۈگۈن ئۇرۇش بولىدۇ تەيۋەندە دېدى. تەيۋەن ئارىلىدا ئۇرۇش بولىدۇ دېدى بىر تەيۋەنلىك قانۇنشۇناس، يەنى قانۇن كومىتېتىنىڭ ئەزاسى، سابىق ئەزاسى. ئەگەر تەيۋەندە ئۇرۇش بولسا، بۇ ئۇرۇش قانداق ئۇرۇش؟ تەيۋەن بوغۇزى دېگەن سۆز بۈگۈنكى خىتاينىڭ قۇرۇلۇش ئېلىپ بارغان، قۇرۇلۇش ياسىغان، ھەربىي بازا قۇرغان جەنۇبىي دېڭىزى، ۋەتەندىشىم. بۇ جەنۇبىي دېڭىز بىلەن تەيۋەن بىر تۇتىشىپ تۇرۇپتۇ. ئۇرۇش تەيۋەندە بولىدىغان بولسا، تەيۋەن بوغۇزىدا بولىدىغان بولسا، جەنۇبىي دېڭىزدا بولىدىغان بولسا، جۇڭگولۇقلار سىلەر مۇشۇنىڭ تەييارلىق قىلدىڭلارمۇ؟ جۈرئەت قىلالامسىلەر ياكى پوپوزىمۇ؟ مەن بۇنى باشتىن-ئاخىر پوپوزا دەپ كېلىۋاتىمەن. مەن بۇنى بۆرە كەلدى دېگەن ھېكايە چۆچەككە سېلىشتۇرۇپ كېلىۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. لېكىن بۆرە كەلدى دېگەن چۆچەكنىڭ ئاۋۋالقى بىر ئابزاسى، ئىككى ئابزاسى قىپقىزىل يالغان، ئەمەلىيەتتە بۆرە كەلمىدى. ئۈچىنچى ئابزاسىدا بۆرە ھەقىقەتەن يېتىپ كەلدى. بۇ چۆچەك ئاجايىپ چۆچەك دەيمەن. بۆرە كەلدى، تەيۋەن بوغۇزىغا بۆرە كەلدى. بىرىنچى قېتىم يوق، ئىككىنچى قېتىم يوق، بۆرە يوق، ئۈچىنچى قېتىم بۆرە كېلىپ قالسىچۇ؟ مانا ۋەزىيەت مانا مۇشۇنداق. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەيدانىدا تۇرۇپ، ياكى جۇڭگو كومپارتىيەسى ئېيتقان ۋاقتىدا ئىككى يوقىتىش، 75 يىل ئۆتتى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ھېسابلىغاندا. ئاخىرقى ھېسابتا شاڭخەيدە ئىمزالىغان ئاخبارات، بېيجىڭدا ئىمزالىغان ئاخبارات، جۇڭگولۇقلار تەكرارلايدىغان ئۈچ پارچە ئاخبارات، بىرسى دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش ئاخباراتى. مۇشۇلارنى قوشقاندا سەن 70 يىل، 75 يىل توۋلاپ كەلدىڭ. تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى. 11-ئاينىڭ 12-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى نېمە دېدى؟ تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. مەن مۇشۇ نۇقتىدا جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتىنىڭ يەنە ئۆزىنى ئۆرە تۇتۇپ تۇرۇۋاتقانلىقىغا، پۇت دەسسەپ تۇرۇۋاتقانلىقىغا، يەنە خەلقئارا جەمئىيەتنىڭ ئىشلىرىغا ئارىلىشىپ تۇرۇۋاتقانلىقىغا مەن بۇنىڭغا ھەيرانمەن. بىر سىياسەت پارتىيەسى، سىياسىي پارتىيە ئۆزىنىڭ سىياسىتىنى يۈرگۈزۈۋاتقاندا سىياسىتىدىن كىرىزىس پەيدا بولىدىكەن، يا سىياسىتىدە ئوڭۇشسىزلىق بولىدىكەن، ئۇنىڭ ئىستېپا بېرىشى دۇنيادا مۇقەررەردە بىر قانۇنىيەتتۇر، بىر ھادىسىدۇر. سىياسەت ساھەسى تەكرارلىنىپ تۇرىدىغان، بولۇپ تۇرىدىغان ھادىسىدۇر، ۋەتەندىشىم. دېمەك، سەن بۈگۈن دۇچ كەلدىڭ، توسالغۇغا ئۇچرىدىڭلا ئەمەس، سېنىڭ 70 يىل تەكرارلىغان سىياسىتىڭ تۈگىدى دېگەن. ئىستېپاچۇ؟ جۈرئەت بارمۇ ئىستېپا بېرىشكە؟ جۈرئەت بارمۇ پارتىيە شەكلىدە، پارتىيە ئورنىدا، ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە سۈپىتىدە سەن ھازىر ئىستېپا بېرىدىغان يەر. تۈگىدى. نېمە ئىش تۈگىدى؟ بۇ يەردە قورال ئىشلىتىلگەن يوق. بۇ يەردە پوپوز يوق. بۇ يەردە تەھدىت يوق. تارىخنىڭ ئەمەلىيىتى، رېئاللىقنىڭ ئەمەلىيىتى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئەمەلىيىتى. جۇڭگونىڭ زېمىنى ئەمەس تەيۋەن. كىم چىقتى ئىستېپاغا؟ ھېچ بولمىغاندا جۇڭگو كومىتېتى، جۇڭگو قۇرۇقلۇق كومىتېتى، تەيۋەن تەرەپتىن جۇڭگو كومىتېتى، جۇڭگو تەرەپتىن تەيۋەن كومىتېتى دەيدىغان مۇشۇ كومىتېتلىرىڭنىڭ ئەزالىرىمۇ ئىستېپا بەرمىدى يا؟ ھەي، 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 ھەي. خۇدا ئەخلاقنى نېمە دەپ ياراتقان بولغىيدىڭ؟ ئەخلاقنى كىمگە ياراتقان بولغىيدىڭ؟ ھەي خۇدا، ھەي! ئامېرىكىنىڭ ئىككىنچى نۆۋەتلىك پىرېزىدېنتى ئادامس ئاساسىي قانۇن ۋە قانۇن دىنىغا ئېتىقاد قىلىدىغان مىللەتكە قارىتىپ تۈزۈلگەن. ئەخلاقلىق مىللەتكە قارىتىپ تۈزۈلگەن. ئەخلاق مىللەتتە بولىدىغان بولسا، دىنىي ئېتىقاد مىللەتتە بولىدىغان بولسا، بۇنداق ئەلدە ئاساسىي قانۇن بولىدۇ. بۇنداق ئەلدە ئىجتىمائىي ۋە جىنايى ئىشلار قانۇنى بولىدۇ دەيدۇ. دېمەك، ئەخلاق يوق، دىنىي ئېتىقاد يوق، قانۇن نېمە ئىش قىلىدۇ سەندە، جۇڭگولۇق ئەپەندى؟ ھازىر ئەمدى مۇشۇ كەلدۇق. ھەممىدىن ئېغىرى، ۋەتەندىشىم، دۇنيادا بىلىدىغان كىشىلەر ئۈچۈن، بىلىدىغان دۆلەتلەر، ھۆكۈمەتلەر ئۈچۈن ھەممىدىن ئېغىرى. 1-ئاينىڭ 19-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شىنجاڭدا جۇڭگو كومپارتىيەسى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى. ئۇيغۇرلارنى قەتلىئام قىلدى. مىللىي ئېتنىك تازىلاش ئېلىپ باردى. بېكىتتى بۇ قارار. يېڭى ھۆكۈمەت ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى بۇنى قوبۇل قىلدى. ۋەزىيەت مۇشۇ ھالغا كەلدى. مەن ساڭا چۈشەندۈرۈپ بېرەلمەيمەن. جۇڭنەنخەي. ئېتنىك تازىلاش ياكى مىللىي قىرغىنچىلىق، ئىرقىي قىرغىنچىلىق دېگەن سۆزنى مەن ساڭا تازا چۈشەندۈرۈپ بېرەلمەيمەن. چۈنكى مېنىڭ قانۇن ئاساسلىرىم ئاز، مەن بۇ ساھەدىكى ئادەم ئەمەس. لېكىن ئۆزەڭگە بەلگىلىك. ئۆزەڭ چۈشىنىپ تۇرۇپسەنكى، ئېتنىك قىرغىنچىلىق، مىللىي قىرغىنچىلىق، ئېتنىك يوقىتىش، ئىرقىي يوقىتىش، ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلدى دېگەن گەپنىڭ ۋەزنى ئېغىرلىقىنىڭ نېمە ئىكەنلىكىنى جۇڭنەنخەي بەش قولدەك بىلىسەن. شۇڭلاشقا ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى نېمە قىلىۋاتىدۇ جۇڭگو ھۆكۈمىتى؟ تۇت، تۇت، ئۇچرىغاننى تۇت، كۆزى كۆرۈنگىنىڭنى تۇت، قولغا ئال، تۈرمىگە تاشلا. ئۇنىڭ ئۈستىگە مەن تۈنۈگۈن لېكسىيەدە نېمە دېدىم؟ جۇڭگودا بىر سىياسىي ئۇقۇم پەيدا بولدى. سىياسەتتە چىرىكلىشىش. بۇ يېڭىدىن ئوتتۇرىغا چىقتى. دېمەك، ھەم سىياسەتتە چىرىكلىشىش، ھەم ماددىي ئىش بىلەن چىرىكلىشىش. دېمەك، چىرىكلىشىش بۇ بىر باھانە. دەل مۇشۇنداق ۋەزىيەتتە ئەگەر تەيۋەنگە غۇم ساقلايدىغان بولساڭ، ئىچكى ۋەزىيەتنى تىنجىتىش، ئىچكى ۋەزىيەتنى ئارامى خۇدا قىلىش، مۇشۇ پۇرسەتنى قولغا ئېلىش، جازالاش. ئۇيغۇرنى تېخى قولغا ئېلىپ بولالمىدىڭما، جۇڭنەنخەي؟ دېمەك، ھازىر يېقىندىن باشلاپ قولغا ئېلىشقا باشلىدى، ۋەتەنداش. كېيىنكى ماۋزۇدا سۆزلەيمىز، گەپنىڭ ئوچۇقىنى ئېيتىپ قويايلى. ھازىر يۇتۇبنى شەخسەن مەن ئېچىشىمغىلا ساپلا ئۇيغۇرنىڭ ناخشىچىلىرى، ئۇسسۇل ئوينايدىغان يىگىتلىرى، قىزلىرى، ئاندىن شىركەت قۇرغانلار يېڭىدىن يېڭىدىن. ھازىر مەن ھازىر تەخمىنەن تۆت شىركەتنى تىزىملاپ چىقتىم. بۇ ھازىر نۇرغۇن شىركەتمىش. بىر ھەپتە ئىچىدە مەن يەتتە، سەككىز شىركەتنى كۆردۈم. ئۇلارغا بېرىلىۋاتقان مۇكاپات، ئۇلارنىڭ سەھنىدىكى جۇشقۇنلۇقى، ئاللا سىلەرنى جۇشقۇن قىلسۇن، ئۇيغۇر ئوغۇل-قىزلىرى. ئۇلاردىكى گۈزەللىك، ئۇلاردىكى پىكىر ۋە سۆز، شۇنداقلا مەن قايسى بىرىدە شۇنداق بىر جۈملە سۆزنى ئالدىم. بۇ سۆزدە ئۇيغۇرنىڭ ھېچنېمىدىن قورقمىغانلىقىنى ھېس قىلدىم، ۋەتەندىشىم. ئېيتىپ بەرمەي، قايسى توغرىدا، قايسى كۆرۈنۈشتە ئىكەنلىكىنى سىزگە ئېيتىپ بەرمەي، ئۇيغۇرنىڭ ھېچنېمىدىن، خۇدانىڭ ئۇنىڭغا شۇنداق كۈچ، شۇنداق شىجائەت، شۇنداق تەييارلىق، شۇنداق ئەقىللىق، ئەقىل بەرگەنلىكىدىن ئاپىرىن، ۋەتەندىشىم. ئۇ قورقۇپ قالغان ئەمەس. لېكىن مۇشۇلارنى سەن ھازىر جۇڭگو ھۆكۈمىتى ئېكرانغا ئېلىپ چىقتىڭ. مەسىلە مەيەردە. سەن بۇرۇن تاقىۋەتكەن تور بەتلىرىغۇ بۇ. ئېچىلمايدىغان قىلىۋەتكەن تور بەتلىرىغۇ بۇ. بۈگۈن سەن ئېكرانغا ئېلىپ چىقتىڭ. تۇيۇقسىز يۇتۇبتا بۇ قايناپ كەتتى. بۇنىڭ سەۋەبى نېمە؟ ئۆتكەن يىل 12-ئاينىڭ 30-كۈنى شى جىنپىڭ بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەھبەرلىرى ئېكران يىغىنىدا سۆھبەت ئۆتكۈزدى. مۇشۇ قويۇپ بېرىلگەن شىركەت ئۇ بۇلار ھەممىسى 12-ئاينىڭ 23-ى، 12-ئاينىڭ 14-ى، 12-ئاينىڭ 28-ى، 12-ئاينىڭ 24-ى. دېمەك، ياۋروپا جۇڭگو سۆھبىتى بولۇۋاتقاندا قويۇپ بەردى. قىسقىسى، گەپنىڭ قىسقىسى، تەشۋىقات، تەرغىباتچىلىق. ھازىر خەلقئارا جەمئىيەتتە كېلىۋاتقان بېسىمگە تاقابىل تۇرۇش. كۆردۈڭمۇ ما ئۇيغۇرلارنىڭ ياشاۋاتقان ياشاشلىرىنى، ياشاش شەكىللىرىنى؟ ما ئۇيغۇرلارنىڭ بەختلىك تۇرمۇشىنى كۆردۈڭمۇ؟ دۇنياغا شۇنى تەشۋىق قىلىش. دېمەك، ھازىر غەرب دۇنياسى بىلەن جۇڭگو ئۇيغۇر مەسىلىسىدە مۇشۇنداق ئېلىشىۋاتىدۇ. مەن دېدىم، بۇ يەردە ئېتنىك تازىلاش، ئىرقىي قىرغىنچىلىق ئۆتكۈزدى دەپ، ئامېرىكىنىڭ ئاغزىدىن چىقتى. كانادا پارلامېنتى ھۆكۈمەتكە خەت يازدى، ئىرقىي قىرغىنچىلىق دەيسەن دېدى. ياۋروپادا، گېرمانىيەدە قايسى بىر پارتىيە پارلامېنتقا خەت يازدى، ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئالىسەن، ئېغىزغا سالىسەن بۇنى. ھازىر ئاۋسترالىيە بۇنىڭغا تەييارلىق قىلىۋاتىدۇ. بۇرۇنلا شۇنداق گەپ چىققان ئىدى. ئەگەر ئاۋسترالىيە بۇنى ئېغىزغا ئالسا، كەينىدىن ياپونىيە كېلىدۇ، ۋەتەنداش. ئەنگلىيە ھازىر تىلىنى چايناۋاتىدۇ. لېكىن ئەنگلىيە قاتتىق ئىش قىلىۋاتىدۇ، چوڭقۇر ئىش قىلىۋاتىدۇ. بۇنىڭ سىياسىتى ئىنتايىن مەنتىقىي، ئىنتايىن چوڭقۇر يەردە. ئۇ بۈگۈن شۇنى دېمىگەن بولسا، ئىرقىي قىرغىنچىلىقنى ئەنگلىيە، يەنى نېمە مەقسەتتە، جۇڭگوغا نېمە بېسىم ئىشلىتىشنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ؟ گەپ مانا مۇشۇ يەردە، ھۆرمەتلىك ۋەتەنداش. دېمەك، ھازىر شەرقتە تەيۋەن مەسىلىسى، غەربتە مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى. تېگى تەكتىدىن ئېيتقاندا، ئەگەر كۈنلەرنىڭ بىرى جەنۇبىي دېڭىزدا ئۇرۇش پارتلاپ قالسا، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى جۇڭگو، جۇڭگولۇقلارنىڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۈتۈن دۇنياغا چىقىش ئېغىزى، ياۋروپاغا بېرىش ئېغىزى، ئوتتۇرا ئاسىياغا چىقىش ئېغىزى، كىچىك ئاسىياغا يېتىشىش ئېغىزى. شۇنداق بولۇپ قالىدۇ. شۇڭا نېمە قىلىش كېرەك؟ شۇڭا ئۇيغۇرىستاندا باستۇرۇش كېرەك. شۇڭا خىتاي ئۇيغۇرلارنى يوقىتىش كېرەك. بۇ يەردە تۈگىدى، ئەمدى دىنىي ئېتىقادىيۇ، كىشىلىك ھوقۇقىيۇ، مەسىلەن، سۆز مەتبۇئات ئەركىنلىكىيۇ، يەنە بىر نېمە، كىشىلىك ھوقۇق ھەم تۈگىدى. بۇ ئىش ھازىر ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ جېنىغا كەلدى، ۋەتەندىشىم. غەربتە ئامېرىكا باشلاپ بەردى. قىرغىنچىلىق، ئىرقىي قىرغىنچىلىق، ئېتنىك تازىلاش، مىللىي تازىلاش. بۇ ئوتتۇرىغا چىقتى. ھازىر جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەردە، سىياسەت مۇناسىۋەتلىرىدە يۇقىرىدا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن نېمە دەپتۇ؟ دىپلوماتىيەگە كۈچنى قوشۇپ، كۈچ بىلەن، ئەمەلىي كۈچ بىلەن دىپلوماتىك سىياسەت يۈرگۈزۈش كېرەك. مۇشۇ يەرگە كەلدى. ھازىر سىزنىڭ، بىزنىڭ ئالدىمىزدا قىلىدىغان ئىش، بىز ئۇيغۇرلار ھەم قولىمىزدىن كېلىشىچە، قولىمىزدىن كېلىدىغان ئىشلار بويىچە خىتايغا قارشى تەشۋىقاتنى جانلاندۇرۇشىمىز كېرەك، ۋەتەنداشلىرىم. ئۇ بىرنى دېسە، ئىككىنى دېيەلەيدىغان ئوتتۇرىغا چىقىشىمىز كېرەك. ئۇ تۆھمەت بىلەن سۆزلىسە، بىز پاكىت بىلەن سۆزلەيدىغان ئوتتۇرىغا چىقىشىمىز كېرەك، ۋەتەنداشلار. ھازىرقى دۇنيانىڭ ۋەزىيىتى مۇشۇ، مانا 7 كۈن، 7 كۈن بولدى، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىردى. 7 كۈندىن بېرىكى بۇ ھۆكۈمەتنىڭ، يېڭى ھۆكۈمەتنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدىكى ئۆزگىرىشكە قاراڭ. جو بايدېن ھازىر ئاقسارايغا كىرىپ، مۇشۇ 7 كۈن ئىچىدە دونالد ترامپنىڭ، سابىق ھۆكۈمەتنىڭ بىر قانچە سىياسەتلىرىنى ئۆزگەرتتى. دىققەت قىلىڭ، ۋەتەنداش. لېكىن تېخى بىر سىياسەتكە چېقىلمىدى. ئۇ سىياسەت نېمە؟ جۇڭگو سىياسىتى. دونالد ترامپ بەلگىلىگەن، ئىجرا قىلغان جۇڭگو سىياسىتى. شۇڭا بۇ يەردە شۇنى دەيمىزكى، سىياسەت، ئۇ پىرېزىدېنتنىڭ سىياسىتى، بۇ پىرېزىدېنتنىڭ سىياسىتى. سىز بىلەن بىز ئاتاشقا شۇنداق ئېيتىپ قالغان سىياسەت بار. ئەمەلىيەتتە بۇ يەردە مەن ئويلايمەنكى، پىرېزىدېنتلارنىڭ ھەسسە ۋە سىياسىتىمۇ بولۇشى مۇمكىن. لېكىن سىياسەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى، جۇڭگو سىياسىتى، جۇڭگوغا قاراتقان سىياسىتى نېمە سىياسەت؟ بۇنى پەقەت سايلامدا پىرېزىدېنت بولۇپ سايلانغان پىرېزىدېنتلا ئىجرا قىلىدۇ، خالاس. بۈگۈن مانا ھازىر ئوقۇپ بەردىم، مانا كۆردۈڭلارمۇ؟ پۇلغا قارايدىغان ژىللار تەيۋەننىڭ نېمە دېدى؟ يەنە بۇرۇنقى قېتى ۋەزىيەتتە جۇڭگوغا قاتتىق قارشى تۇردى پىرېزىدېنت ترامپ. ئوي، كەچۈرۈڭلار، سورى. پىرېزىدېنت جو بايدېن كابىنېتى جۇڭگوغا قاتتىق قارشى تۇردى. شى جىنپىڭ پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشمەكچى بولغان ۋەزىيەت رامكىسى گۇمران بولدى. تەيۋەن پۇلغا قارايدىغان ژىللار. 7 كۈن ئىچىدە جو بايدېن، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئۆزىنىڭ جۇڭگو سىياسىتىنىڭ دەسلەپكى رامكىسىنى دەيلى، ياكى دەسلەپكى نۇسخىسى دەيلى، ياكى سىزنى، بىزنى ياكى دۇنيانى خاتىرجەم قىلىشتىن ئىبارەت بېشارىتىنى دەيلى، ئوتتۇرىغا ئېلىپ چىقتى، ھۆرمەتلىك ۋەتەنداش.